میں کو خالق خبر ہاں حل دے نا بات منہ چو ہے نکل دے اے مالک ہے دین اللہ دی میں کو خالق خبر دیتی ہے جڑی اگلی گال کی تینے تیرے آنسواں واسطے کافی سیادہ دے کوئی کچھ نہ یا کہ میں دی ہکا دیئے ہے کر چاہ تیرے واسطے گال سنے روکے فرمین لوگان دے وارس پتر ہون میڈی پگ دی وارس بلاو لوگان دے رس پتر ہونے مڈی پگ دی وارس اید رسول دسی میں توارے کل پوچھنا وات وصیت تے عمل تھیا ہی یا نہیں تھیا مسلمان آدین آج پہلی واری دربار دے وچوں پینو عمران دی آندی جیندہ قدم نظر توں باہر آیا اے موسن کل نبیان دی ایک بیدو دیکھے آدھے نہیں دکھائی نہیں مننی دربار دے وچ تے توڑے قسم چاوے پتران دی دیوئیو جیاں حکمہ حسنین دی کون ونجیں گھارتیں اٹھ دی بلا ہوئے شالہ اس حید صدقہ اس بی بی دی عزت صدقہ مولا توکوں دنیا دے ہر غم چو محفوظ فرمائے میں بس بڑی تھوڑی دی حاضری پھوڑی توچھی ہوئی ہے توچھ دیئے ہی میں ہن دیویں تو سوچھائی ہے وقت لگتے جڑے ہوندن ملوٹا لے ہو او آندن وارساں کو فاتح دیندن کوئی پہلے نی کوئی کلخانی تھے کوئی دسویں کوئی چلیسویں پر فطرت تھے میرے سیاہ سنی کوئی بھی آوے او وارساں تھے ہک سوال ضرور کریں دے ساکو دسو تا سی جیڑا مر گیا ہے او کو تکلیف کہنی ہے یہ حقیقت ہے نا یہ فطرت ہے یہاں یہ سوشل میڈیا دے دور کسے دی موت دی اطلاع فیس بک تے دیتی منے کومنٹ سے بندے پوچھ دیں کیڑی وجہ موت دی بنی
ارمان ہی گال دے آج اس ٹائم اس دنیا چ پونے دو عرب مسلمان دی آبادی ہے 175 کروڑ تے انہاں وچوں 80 to 90% کو ای گال دا پتہ ہی کوئی نہیں جو انہاں دے نبی دی دھی دنیا تو آپ ٹری ہے یا محمد دی دھی دا قتل ہویا 3 سوال آج دی مجلس وچ رکھساں تے اے جڑی مجلس میں پڑھنی ہے ایک پیغام ہے آنسواں واسطے میں بے بہا مجلسیں پڑھنی ہیں تے اگر یہ بی بی دے مسائب وچ رواون ہوئے تو قبلا گواہی دی وے ان دے کو تھوڑے دکھن پر میں ایک پیغام پہنچاونا چاہنا 3 سوالیں واسطے اساں تو او بد نصیب لوگ ہیں اج دنیا کو سارے رون تے اترا دے حالانکہ اپنے ہی کوئی مر ونے نا قریبی ایک دفعہ اندے بعد ایویں لگدا ہے اندے بعد زندگی مکو ویسی جیون اوکھے پر وا صبر آ ویندے کوئی نہ کوئی ذریعہ بن ویندے تے مسلسل 1400 سال گزر گئے تہاڈیاں اجداد وی انہاں کو روندیاں دنیا چھوڑ گئیاں یہ آنسواں دا سلسلہ نہیں پیا رکدا میں دنیا کو دسینا او درد کیڑے جڑا روئندے کائنات وچ کوئی پیو دکھا جڑا دھی دے استقبال واسطے اٹھی کھڑدا ہوئے میری اپنی دو دھیان کوئی مینا ہی نہیں حالانکہ ڈھیر ساری بہنوں کا بھرا میری بہن میرے بھرا میری والدہ مسلسل دعاؤں پہلی دعا منگتے ہیں میرے واسطے پتر دی یہ میں حسین دی قبر تے ہاتھ رکھی کھانا میں دعا منگنا میرا لا مومن دے نصیب اگر ہک اولاد لکھیں تو وت دھی دیویں کوئی مینا نہیں جنہاں دا اے رشتہ ہے او واقف ہیں بڑا عظیم رشتہ ہے پیو تے دھی دا تے اے بھی حقیقت ہی وے میرے شیعہ سنی اوکھے ویلے پتر دھی نہیں بن سکدا دھی دا رشتہ ایو جیاں ہے مصیبت دے وچ دھی پتر بنویندی ہے تو جاؤ حسین دے اللہ دار حسین ہے دنیا دا وڈا مظلوم آ اوہ مظلوم دا تے کو حال سناواں 61 ہجری 10 محرم جدا پتر مارے گئے ہیں نا آخری ویلے دھی تہائی جڑی خنجر وچ ہاتھ پا کے آ دھی آئی پہلے میں کو ماں ایکو کچھ نہ آکھ میں گواہی دینی ہاں ایکو اکبر دی موت کھا گئی تو میں بھی اے ایام سیدہ چل رہے ہیں ایک منت میں جڑے بیٹھے ہو تواڈی کرے ساں کوئی سندا پیے اوندی کرے ساں جڑے بندے کو سیداد حق دا ارمان ہے او کدا بھول کے بھی دھی بہن دا حق لکھا ہوئے جڑا دھی بہن دا حق کھاندا ہے اون دا کوئی حق نہیں بندا او سین دے حق کو روئے رشتہ رشتہ چ فرق ہے نا ایک دنیا دی مثال بابا مرحوم نیندا آئی وہ پڑھتے رہتے ہیں پتر کول پیو خس گنے نا پتر گلا کریں دے
کرونا دے ونے کہیں ہیکو تھوڑا جیا زیادہ دے سی او آکسی او کو ڈھیر دیتا تھا میں کو نس دیتا بابا پڑھدا رہندا دھی دا اے جیاں رشتہ ہے دھی کولوں کھس گھنے نا تے سسرال والاں چوں کوئی دھی کو آکھے چاہتا ہے کو حق نہیں دیتا پیو دا سر نہ جھکن دے سی اپنا جھکا کے آکسی او دیندا ہے میں آپ نہیں دیتا دے دا حق کھان والے دا کدا حق نہیں بندا او سائن دے حق کو روے دسو بھائی تہاڈے سامنے دھی آوے دھی کو دیکھ کے اٹھ دیو اٹھ دس منٹاں دی تمہید اس تو بعد دو ہیں نہیں بے اٹھ دے نا کیوں پیو تے واجب نہیں دھی دی تعظیم دھی تے ہے پیو دی تعظیم کر استقبال کر تے جڑی دھی دا تذکرہ میں پیا کرے نا ایک دفعہ نہیں کئی دفعہ آکھا بابا تکلیف نہ کیتی کر بابا میں سامنے آواں جنا تو اٹھ دے نا باویں تکوں ہی اٹھن نال تکلیف نہ تھیندی ہوے دھی جو ہاں میڈا ہاں دکھ دے تو سر چم کے فرماویں نا بتول میں کوئی مرضی نال اٹھدا تو سامنے آنی میں کو اللہ دے اٹھی کاڑ تو صرف میری تائید کریں دے وے میں ٹھیک پڑے سامنے آوے آ رسول اٹھی کھڑ دا واتا دا جو میں کو اون آکھ ہے اٹھی کھڑ یہ دیوبال دی مجلس میں پڑھی کوئی نہیں وقت کو دیکھ کے پیا پڑھنا ترائے سوالاں چ پہلا سوال بھی یہ ہوئے دنیا نے مسلمان تے جہن دی عظمت دساون واسطے نبیان دا سلطان پیو اٹھی کھڑ دا دس تا سی وت او کیوں کہیں دے دربار چ چار گھنٹے کھڑی رہی کتنے گھنٹے اچھا کہیں ترائے آکھا ہے کہیں ساڑھے ترائے کہیں چار او یار تو گھنٹاں کو چھوڑ باویں ایک سیکنڈ بھی کھڑی ہے میرا سوال اے ہے کھڑی کون ہے شان میرا باقی اے اگر کہیں دے نہیں چھوے کتنا کھڑی ہے تو ستر مدینے دیاں وسدیاں مستوراں علی شہن شاہ بطول دے نال بھیجیاں ہیں جگر پھٹدا کھڑے لاؤد پڑھن تے عباس دے علم دی قسم اے ستر گئیاں ہیں مدینے دیاں ستر وسدیاں عورتاں تھک کے اپنے اپنے گھر ولیاں آئیاں تے حسین دی ماں کھڑی رہی ہوں میں کو تسا یہ دسو یہ بی بی دا جڑا کھڑا نے یہ زندگی بھر رو سارے رون واسطے کافی نہیں دسو نا صرف اس درد کو روندے رہوں جو کھڑی رہی آنسواں واسطے کافی نہیں وات بھی کیونکہ اے ایام سید آئے میں کو حکم مل رہا ہے تو میں یہ دکھ پیا پڑھنا میرے واسطے اوکھے یہ دکھ پڑھنا میں سید ہاں کوئی چپ کر کے بیٹھا ہے کوئی فکر ہی نہیں کر سنگا تے منہ چوہائی نہیں کر سنگا تے میں سید ہوں دے کول حکم نال پوچھدا صرف کھڑایا نے ملوٹا لے او کھڑن کافی آئی پر ارمانی گال دے کھڑایا ننھے کھڑا کے جھٹلایا نے او جیندیاں قسماں اللہ قرآن چیاں او کو ہک دفعہ نہیں کئی دفعہ ادب نال نہیں توں کر کے آنکھاں نے جو بھول گئی ہے میں یہ حصہ ہی پڑھا تو تہارے آنسواں واسطے کافی راسی پر میں جڑا ترے سوال دا وعدہ کیتا ہے وہ ترے سوال ہی اج دی مجلس وچ رکھدا کنا تفصیلی وقت ہویا تو اے مجلس تفصیل دی پڑھساں حجرہ اسود اج او کو چمے بغیر حج نہیں تھیندا پورا
ਹਜਰੇ ਅਸਵਦ ਕੋ ਚੁੰਮਣ ਵਾਸਤੇ ਹਾਜੀ ਹਿਕ ਬੈ ਕੋ ਧਿੱਕੇ ਦਿੰਦੇ। ਸੋਸ਼ਲ ਮੀਡੀਆ ਦਾ ਦੌਰ ਹੈ, ਇਸ ਹਜਰੇ ਅਸਵਦ ਕੋ ਚੁੰਮਣ ਵਾਸਤੇ ਇਹ ਹਾਲਤ ਹੁੰਦੀ ਹੈ ਜੋ ਕਈ ਲੋਕ ਰਸ਼ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਲਤੜੀਜ ਕੇ ਮਰ ਵੈਂਦੇ ਨੇ। ਹੇ ਸਿਰਫ ਪੱਥਰ, ਪੁੱਛ ਜੋ ਸਹੀ ਕਿਉਂ ਚੁੰਮਣਾ ਹੈ? ਅਧਈ ਵਾਸਤੇ ਚੁੰਮਣਾ ਇਹ ਉਹ ਹੈ ਜੋ ਕੋ ਰਸੂਲ ਇੱਕ ਦਫ਼ਾ ਚੁੰਮੇ। ਉਹ ਮੇਰੇ ਸ਼ੀਆ ਸੁੰਨੀ ਉਮੁਲ ਮੁਸਲਿਮੀਨ ਬੀਬੀ ਐਸ਼ਾ ਆਦੀਏ, ਮੈਂ ਡਿੱਠੇ ਜੱਡਣ ਵੀ ਘਰ ਆਉਂਦਾ ਹੈ ਬਤੂਲ ਦੇ ਹੱਥ ਚੁੰਮਦਾ। ਅਤੇ ਮੇਰਾ ਦੂਜਾ ਸਵਾਲ ਵੀ ਇਹੋ ਹੈ, ਜਿਹੜੇ ਪੱਥਰ ਕੋਈ ਇੱਕ ਦਫ਼ਾ ਚੁੰਮੇ ਚੁੰਮਦੇ ਦੱਸ ਤਾਂ ਸਹੀ, ਜਿੰਨਾ ਹੱਥਾਂ ਕੋ ਚੁੰਮਦੇ ਰਜਦੇ ਹੀ ਨਾ। ਅਗਰ ਜ਼ੁਲਮ ਦੇ ਬਾਰੇ ਦੱਸਾ ਵਣੇ ਨਾ, ਵਾ ਜਿਨ੍ਹਾਂ 'ਤੇ ਜ਼ੁਲਮ ਥੀਂਦਾ ਹੈ ਉਹਨਾਂ ਦਾ ਕੁਝ ਨਾ ਕੁਝ ਗਮ ਹੌਲਾ ਥੀ ਵੈਂਦਾ। ਇਹ ਅੱਜ ਤੇਰੀ ਮੇਰੀ ਨਮਾਜ਼ ਮੁਕੰਮਲ ਨਹੀਂ ਥੀਂਦੀ ਅਗਰ ਹੀ ਸਹਿਣ ਦੇ ਨਾਂ ਦੀ ਤਸਬੀ ਨਾ ਪੜੂੰ। ਸਾਡੀ ਕਬੂਲ ਹੀ ਉਹਲੇ ਥੀਂਦੀ ਹੈ ਜਦੋਂ ਤਸਬੀ ਸਹੀ ਅਦਾ ਪੜੂੰ। ਉਹ ਜਾਂਦੇ ਨਾਂ ਦੀ ਤਸਬੀ ਪੜੇ ਬਗੈਰ ਸਾਡੀ ਨਮਾਜ਼ ਮੁਕੰਮਲ ਨਹੀਂ ਥੀਂਦੀ। ਦੱਸ ਤਾਂ ਸਹੀ, ਕੌਣ ਹੈ ਜਿੰਨਾ ਉਹਨਾਂ ਹੱਥਾਂ 'ਤੇ ਤਾਜ਼ੀਆਂ ਨੇ ਮਾਰੇ? ਉਹ ਕੌਣ ਹੈ ਜਿੰਨਾ ਇਹ ਜੀਆਂ ਜ਼ੁਲਮ ਕੀਤਾ? ਜੇ ਤੱਕ ਜੀਂਦੀ ਰਹੀ ਸੱਜੇ ਹੱਥ ਨਾਲ ਤਸਵੀ ਨਹੀਂ ਪੜ ਸਕੀ। ਸਵਾਲ ਥੀਆ ਤੇਰੇ ਰਸੂਲ ਤੇ ਬਤੂਲ ਦਾ, ਬਾਬਾ ਤੁਹਾਡੀ ਧੀ ਦਾ ਨਾਂ ਸੈਯਦਾ ਫਾਤਮਾ ਕਿਉਂ ਹੈ? ਦਰੂਦ ਬੇਸ਼ੱਕ ਬਾਜਮਾਤ ਪੜੋ ਚਾ। ਕੋਸ਼ਿਸ਼ ਕੀਤੀ ਕਰੋ ਇਹ ਬੀਬੀ ਦਾ ਨਾਂ ਆਵੇ ਤਾਂ ਦਰੂਦ ਔਜਬ ਸਮਝ ਕੇ ਪੜਾ। ਤਾਂ ਕਿ ਮਜਲਸਾਂ ਦਾ ਜਿਹੜਾ ਅਦਬ ਹੈ ਉਹ ਅਦਬ ਬਹਾਲ ਰਹੇ। ਅੱਖੀਂ ਵਸ ਪਈਆਂ, ਫਰਮੈਂਦੇ ਨੇ ਬੰਦਾ ਹੈ ਖੁਦਾ ਕੋਈ ਮੈਂ ਰੱਖੇ ਕਾਇਂ ਰੱਖੇ, ਫਰਮੈਂਦੇ ਨੂੰ ਰੱਖੇ ਜਿਤਨੇ ਆਪਣੇ ਨਾਂ ਰੱਖੇ ਸੀ ਦੇ ਉਤਨੇ ਰੱਖੇ ਸੀ। ਇਹ ਤਾਂ ਆਪਣੀ ਸਿਫਤ 'ਚੋਂ ਹੀ ਕੋਈ ਵਾਲਾ ਨਾਂ ਦਿੱਤਾ ਸੀ। ਹਾਂ, ਅਗਰ ਇਹ ਨਾਂ ਦੇ ਬਾਰੇ ਸਿਰਫ ਤੈਂ ਪੁੱਛੇ ਤਾਂ ਵੱਧ ਸੁਣ, ਜਿੱਦਾਂ ਇਹ ਵਾਲਾ ਨਾਂ ਰੱਖਾ ਹੈ ਮੈਂ ਕੋ ਆਖਾ ਹੈ ਇਸ ਉਮਤੀਆਂ ਕੋ ਦੱਸੇ ਇਹਦੇ ਮੰਨਣ ਵਾਲਾਂ 'ਤੇ ਜਹਨਮ ਦੀ ਭਾ ਹਰਾਮ ਹੈ। ਕਿਬਲਾ ਹੈ ਨਾ ਸਾਡੇ ਰਸੂਲ ਦੀ ਹਦੀਸ, ਇਹ ਬੀਬੀ ਦੇ ਮੰਨਣ ਵਾਲਾਂ 'ਤੇ ਜਹਨਮ ਦੀ ਭਾ ਹਰਾਮ। ਇਹੋ ਮੇਰਾ ਆਖਰੀ ਸਵਾਲ ਹੈ ਦੁਨੀਆਂ ਦੇ ਮੁਸਲਮਾਨਾਂ 'ਤੇ, ਉਹ ਜਿਹਦੇ ਮੰਨਣ ਵਾਲਾਂ 'ਤੇ ਜਹਨਮ ਦੀ ਭਾ ਹਰਾਮ ਹੈ, ਇੱਕ ਦਫ਼ਾ ਇਹਨਾਂ ਕੋ ਦੱਸ ਤਾਂ ਸਹੀ, ਚਿੱਟੇ ਡੀਂ ਕੂੰ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ 'ਤੇ ਭਾ ਲਾਉਣ ਵਾਲੇ ਕੋ। ਕੌਣ ਹੈ ਜਿਨ੍ਹਾਂ ਈ ਦਰਵਾਜ਼ੇ ਕੋ ਭਾ ਲਈ, ਜਿਹੜੇ ਦਰਵਾਜ਼ੇ 'ਤੇ ਨਬੂਅਤ ਕੋ ਰੁਕਣਾ ਪੈਂਦਾ? ਮੈਂ ਇੱਥੇ ਜਜ਼ਬਾਤ ਨਾਲ ਪੜ੍ਹਾਂ ਨਾ, ਮੈਂ ਬੜਾ ਬਾਦ ਵਿੱਚ ਜ਼ਾਕਿਰ ਹਾਂ, ਬਹੁ ਪਹਿਲੇ ਦਾ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਵਾਂਗ ਮਾਤਮੀ ਅਦਾਦਾਰ ਹਾਂ। ਮੈਂ ਜਜ਼ਬਾਤ ਵਿੱਚ ਨਾ ਪੜ੍ਹ ਸਕਣਾ ਨਾ ਮੈਂ ਪੜ੍ਹਦਾ, ਮੈਂ ਕੁਝ ਸੌ ਸਿਰਫ ਦਰਵਾਜ਼ਾ ਜਲਾਇਆ ਨੇ, ਜਲਾਇਆ ਨਿਨਹੇ ਜਲਦਾ ਹੋਇਆ ਦਰਵਾਜ਼ਾ ਬਤੂਲ 'ਤੇ ਡਹਾਇਆ ਨੇ, ਪਾਸੇ ਡਹਾਇਆ ਨਿਨਹੇ ਉੱਤੋਂ ਲੰਘ ਗਏ। ਇਹਦੇ ਜ਼ੁਲਮ ਜੋ ਕੀਤੇ ਨੇ ਸਾਬਿਤ ਕਰ ਰਹੇ ਮੈਂ ਕੋ ਕਿੱਥੇ ਹੀ ਜੋ ਬਦ ਦੁਆ ਦਿੱਤੀ ਹੋਵੇ ਦਿੱਤੀ। ਮੈਂ ਲਾਲਾ ਤਾਂ ਕੋਈ ਸਹਿਣ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦਾ ਵਾਸਤਾ ਹੈ, ਇਹ ਇਸ 70 'ਤੇ ਅਗਰ ਠੱਡਾ ਸਾਹ ਕਹਿਣ ਦਾ ਨਿਕਲ ਵੰਨੇ ਸਵਾਬ ਮੇਰੇ ਬਾਬੇ ਦੀ ਰੂਹ ਕੋ ਪੁੱਛਾਵੇਂ।
بابا پڑھدا رہندا ہا کربلا اج کربلا ہے تا صرف عباس دی چپ دی وجہ تو اے چپ رہی ہے تا کربلا ہے اگر ایک کوئی اجازت مل ونے آ تا کہیں دی اے جرات ہی نہیں جو حسین کل مدینہ چھوڑا ہویا او پڑھ دے لانین کربلا عباس دی چپ دی وجہ تو ہے تا مدینہ آج امن دی جھا ہے تا بطول دی چپ دی وجہ تو ہے غلبناک ہو کے اے بد دعا کریا مدینہ غرق ہو ونے آ سلمان جڑا ایمان دے ڈاویں درجے تے فیض ہے او روایت کریں دے ہک دفعہ ہی بی بی ارادہ کیتا ہے پیو دے امتیاں کو بد دعا دیون دا تے جڑا ارادہ کیتا اس مدینے دیاں دیواراں اتنیاں بلند ہو گئیاں ہیں جو گھوڑا تلوں گزر سندا آگے میں آدھاریاں بے شک کہیں ہے نہیں کیتی ارمان نہیں ایو ہکا ستر ہے جو بطول دا وڈا دکھے اندے تے ہے مشترکہ نہ لگ سی تم کو ارمان لگ سی ڈھیر سارا میں چاہنا ایک دفعہ برابر دی ہائے ہوئے کڈا بد دعا دیون دا ارادہ کیتس بطول دے صبر دے بن اس ویلے ترٹن جڑے ویلے بطول دے سامنے مسلمان علی دے گل چ رسیاں کوئی امیر ہے جہاں منہ چو ہے نہیں علی دنیا دا او مظلوم ہے جیڑا آخری سات تک ہتھاں کو دیکھ کے روندا آئی تے ہتھاں دو دیکھ کے آدھا تساں نال ہوے کائنات دے نال لڑن دی طاقت رکھ دے ہوے تے تواڈے سامنے محمد دی دھی مریندی رہی ہے پتہ نہیں میں ستر وقت کے موقع نڈا سنگا صرف ایا وجہ ہے علی شہن شاہ اپنے دور خلافت مرکز مدینہ نہیں مرکز کوفہ بنائے حالانکہ جنا علی شہن شاہ کوفہ دی تیاری کی تھی امام حسن نے مجتبہ آکھا بابا مدینہ نہ چھوڑ یہ ساڈے نانے دے تے نانا تا چاندا ہائی میری جھات میرا بھرا علی باوے کیوں نے باندھا تو بے وس منہ تے ماتم کر کے کائنات دا وڈا بہادر آدے حسن تیرے تو مک گئی میں اون جھات کیویں باہاں جن دے سامنے تواڈی ماں کھڑی رہی میری سائن ارادہ کیتا ہے میں پیو دی امت کو بد دعا دیواں چادر لہاون لگی ہے جہاں چادر معمولی جہی ہٹی ہے علی پچھا منہ کر کے آد ہے بد دعا نہ کریں تیرے پیو دی اوکھی محنت ہے تو پیو دے امتیاں کو بد دعا تو نس دیتی پر پیو دی قبر تے وان کے آ دیے تیری قسم ہے میں تھک پیا 95 ڈیہی بابے تو بات جیندی رہی لکھنا 6 مہینے ہی لکھے اساں تا 75 نہیں ہوئی 13 جمادی الاول کو ہی اساں بی بی دے دکھ منے میں ہیں میں اکساں جتنے ڈی ودھے سے نا درد ود سی اے میں آپ تھوڑے نہیں پہلے اے اس موسم دی وجہ تو بخار نبھائے میری گواہی دے سو بخار تقریباً تساں سارے رٹھی ودے ہو بخار دے وچ وی سا گننا اوکھ ہوندا ہے میں آخر نہیں ودھے سیں تے درد ود سی تو جو آدھے 6 مہینے جیندی رہی تے جیندیاں ترائے پسلیاں ترٹیاں ہوئیاں ان دے ساتھ سوکھے ہیں ترائے جمادی لسانی آخری ویلا علی شہن شاہ حویلی چ داخل تھے استقبال کرن واسطے اٹھن لگی تے جھن پئی صرف 5 منٹ ہک مین سنو چاہ سہارا دے کے فرمیندن تعظیم آؤں نہیں دیا معاف جڑے نہیں دی کھڑ کے نماز ہی نہیں پڑھ سکتی میری سینا دیا یا علی زمانہ نہ جان دو ہوئے میں تا تیری عزت تو واقف ہوں نالے میں آج نہ اٹھ سا تیرے واسطے میرے بابے دی امت دیا مستوراں میری سنت کیویں ادا کرے سن
کوئی تکلیف نہیں ہزار دفعہ میں ہزار دفعہ اٹھا پوچھن والی گال اے ہے میں کو دس میرے کان کیا پہ سن دے سیدہ دے کیا سنائی بنت پیغمبر صرف ایک ہوئے بی بی آدی ہے سلمان بیٹھا دہا تساں بازار ویندے ہو مسلمان سلام ہی نہیں کریں دے ہے کرو تو جو بسی کنید مارونی پچھنا لی گالے دین دیتے اللہ سلام بھی دین دے میں سنے میرے پیو دے امتی مو پھیر وین دے ملوڑ سیدہ آلے ہو 1435 سال گزر گئے بطول دے اس سوال کو ایڈی سردی چیڑے اوکھے محولی چیڑے اوکھے ٹائم اچ آج میں سائن دائے سوال دسائے تیرے منہ چوہے نکلی میری سائن دائی سوال اچ کوئی ایڈا در دائی او علی جے موت کو روایا ہائی آج کانڈ کر کے رون لگی ہے نوے دیانا چوجے پاسے تو ہاتھ کہیں ویلے نہیں چاہیا آج چاہ کے بیعت نال ملا کے آدھیے رو نہیں میں معافی منگنی ہاں سیدہ دے گھاٹ سنائی تیرے دکھیں دی قسمیں گالی تو بات گئیے سلام میں کریں دا میں کو جواب ہی کوئی نہیں دے آج تیرے پیو دیری آیا میرے سامنے ہس ہس کے آ دیا ساڈے مرداں کمار ہے اساں دی مستور کمار ہے روگن روگن واتے نہیں اگلے سال نصیباں دے نصیب ہو سو بی بی آ دی گال اتنی ود گئی ہے وات میں تھک پئیاں یا علی مریاں وسیطاں سن وسیعہ دنا علی دے منہ چدھا نکلی کم دے کم دے ہاتھ جوڑ کے آ دیے اچا نہ رو متا تک روندا حسین چڑھے گے بی بی آ دیا میرے بعد روئے کیوں روئے متا تے گروندا میری آلیا دیکھ گنے سیدہ دے کلان تریاں وسیطاں سننا پر تیرا بابا آخری ویلے آکھ گیا ہے جدہ میں دعا وے ہٹ کے نہیں کیڑی وسیعت ملوٹا لے آج بندے ہک بے کو آدین سید وسدے پین منے نا احترام کرنے والے لوگ ڈھیر سارے موجود جڑے سیدہ دی نسبت دی وجہ تو اج دے سادات دا احترام کریں انہاں دا بھلا ہوئے پر دولت دا نا وسن نہیں سا گنن دا نا وسن نہیں وسدا کون ہے آ میں تے کو دساں جڑا تیرے نزدیک کم تر ہوئے غریب ہوئے اللہ نہ کرے اوندا ہک قتل تھی ونے بدلا نہ گن سنگ سی پر نسلاں کو اے تے دسے سی جو فلانے گھر ساڈا قاتل رہندا اساں ایڈے مظلوم ہیں صدیاں گزر گئیں نساں اپنی ڈاڈی دے قاتلاں دے نام وی نہ چاہ سکدے بی بی آ دی پہلی وصیت میرے جنازے چو ناویں یا علی جڑے میرے بابے دے جنازے نہیں آئے سمجھ ونے آئی دے بعد میں کو پڑھن دی لوڑی کوئی نہیں میں یا 70 فطرت مطابق پڑھ کے اتھائی مجلس پیا مکیندا گھر ایسا کوئی نہیں جے کو موت نہ روایا ہوئے اللہ نہ کرے پیو مر ونے
ਪਿਓ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਹੋਵੇ ਪੁੱਤਰ ਪਹਿਲੀ ਸਫ ਵਿੱਚ ਖੜਦਾ ਧੀ ਕੁਜਨਾ ਦੇ ਚ ਕੋਈ ਨਹੀਂ ਖੜਨ ਲੈਂਦਾ ਮਲੋਟਾ ਲਿਓ ਅਗਰ ਧੀ ਦਾ ਅਖਤਿਆਰ ਹੋਵੇ ਧੀ ਦੇ ਵਸ ਵਿੱਚ ਹੋਵੇ ਤਾਂ ਧੀ ਕਬਰ ਚ ਸੰਪ ਹੋਵੇ ਪਰ ਧੀਆਂ ਦੀ ਮੰਜ਼ਲ ਦਰਵਾਜ਼ੇ ਤੱਕ ਆਉਂਦੀ ਹੈ ਦਰਵਾਜ਼ੇ ਤੋਂ ਬਾਹਰ ਕੋਈ ਨਹੀਂ ਆਉਣ ਲੈਂਦਾ ਤੁਸਾਂ ਸਾਰਾ ਇਹ ਮੰਜ਼ਰ ਡਿੱਟੋ ਸੀ ਜਿੱਦਾਂ ਪਿਓ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਵਹਿੰਦਾ ਹੈ ਵੱਤ ਦਰਵਾਜ਼ਾ ਛੁੜੇਂਦੀ ਰਹੀ ਖੜੀ ਰਹਿੰਦੀ ਹੈ ਘੰਟਾ ਲੱਗੇ ਤਰੇ ਘੰਟੇ ਲੱਗੇ ਜਿੱਦਾਂ ਬਿਰਾ ਦਫਨਾ ਕੇ ਵੱਲੇ ਨੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਖੜੀ ਆਉਂਦੀ ਹੈ ਇੱਕੋ ਸਵਾਲ ਕਹਿੰਦੀ ਹੈ ਜਵਾਨੀਆਂ ਮਾਣੋ ਮੇਰਾ ਬਾਬਾ ਹਰ ਕਹਿੰਦੇ ਜਨਾਜ਼ੇ ਵਹਿੰਦਾ ਆਈ ਦੱਸੋ ਮੇਰੇ ਬਾਬੇ ਦੇ ਜਨਾਜ਼ੇ ਬੰਦੇ ਕਿਤਨੇ ਹੈ ਅਗਰ ਬਤੂਲ ਦੇ ਦਰ ਦਾ ਤਾਂ ਕੋ ਪਤਾ ਨਾ ਲੱਗੇ ਅਲੀਆ ਦੇ ਜਿੱਦਾਂ ਰਸੂਲ ਕੋ ਦਫਨਾ ਕੇ ਵੱਲਾ ਹਸਨ ਦੀ ਮਾਂ ਖੜੀ ਆਈ ਮੈਂ ਕੁਆ ਦੀ ਅਲੀ ਮੇਰਾ ਕਾਇਨਾਤ ਦਾ ਸਰਦਾਰ ਪਿਵਾਈ ਬੰਦੇ ਕਿਤਨੇ ਸਯਾਦਾ ਦਾ ਨਰਵਾ ਇੱਕ ਮੈਂ ਮੱਛੀ ਬਏ ਆਖਰੀ ਵੈਣ ਅਗਰ ਹੀ ਘਰ ਦੀ ਗੁਰਬਤ ਦੇਖਣੀ ਹੋਵੀ ਅਗਰ ਤੇਰੇ ਰਹਿਣ ਸਵਾਲ ਹੋਵੇ ਕਿਉਂ ਰੋਂਦੇ ਨ ਆ ਤੇ ਕੋ ਮੈਂ ਦੱਸਾਂ ਇਹਨਾਂ ਦੇ ਰੋਣ ਦੀ ਕਿਹੜੀ ਵਜ੍ਹਾ ਮਗਰਬ ਥਈ ਖੜੀਏ ਹੁਣ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਸਜਦੇ ਸ਼ੁਕਰ ਅਦਾ ਕਰੇ ਅਵਲ ਨਮਾਜ਼ ਅਦਾ ਕਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਉੱਥੇ ਹੀ ਮੁਸੱਲੇ ਤੇ ਬਹਿ ਕੇ ਦਰਦ ਕੋ ਸੋਚੇ ਜਨਾਜ਼ਾ ਮੁਹੰਮਦ ਦਾ ਪੜਨ ਨਾਲੇ ਸੱਤ ਬੰਦੇ ਜਨਾਜ਼ਾ ਬਤੂਲ ਦਾ ਪੜਨ ਨਾਲੇ ਨੌ ਬੰਦੇ ਮਦੀਨਾ ਮੁਹੰਮਦ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਹਸਨ ਦਾ ਪੜਨ ਨਾਲੇ 13 ਬੰਦੇ ਮਲੋਟਾ ਲਿਓ ਇੱਕੋ ਗਰੀਬੇ ਜਿਹਦਾ ਪੜਾ ਨੀ ਕਹੇ ਨਹੀਂ ਉਹ ਜਿਹਦੀ ਬੇਟ ਬੇਜ ਗੇਟ ਦਲ ਵੇ ਕਿਆ ਦੀ ਹੁਸੈਨ ਮੈਂ ਗੁਰੂ ਵਾਲੀ ਕੋਏ ਨਹੀਂ ਦੇਦਾ ਬੀਬੀਆ ਦੀ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਦਿਲੀਨ ਛੋੜੀ ਆਈ ਮਾਲਿਕ ਵਾਰਿਸ ਇਮਾਮ ਦਾ ਜ਼ਹੂਰ ਫਰਮਾ।